پروان عبد السلام گوش اي فخر سن پروان منٹھار بندی او سم خادبا استاد نجي اندر آیا کیا بولو رب الارجل بیر ارجل بیر پر آبا آبا وار ارجل بیر وار بیر وار ارجل بیر بولو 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 رابا بیر کی مزار بلا ہے کہ نہیں سیدھے میدان میں سخت مقابلہ تھا میرو علی نواز نے نارے سے ہونا چاہتے ہو میرو ادا ادا میرو ادا ماشو باش کے اش کے میرو ایک میں ایک میں وہاں پر انا کیا میرو سخت جلدی حاکم نے ادا میں حاکم تو مٹ دے خوش آجانا جل پلانا امتحان پلانا بابا بابا لانا وا کچھ کونے بلا گئے گھلا بارے ممتار بریا میر پر جلے جو سطر پہ جائے استاد احمد مری جو بڑے پتا ہے پہنچیا ممتار مری مری ہر دولے میں پلا رہے ہیں کئی بھائر چوکیا پہلا رہن امتحار یارو مری وٹو آئے ممتحار مری وارے رضا کا بلا آگا سب کے مقابلو نتی میں جو بلا ہے نتی میں جو بلا ہے بلا سلام گوش واہ بلا ماشو بلا وارے شہدہ آگا بلا ممتحار گنتی مالا پہلے مقابل سکتا میلو لطی سرکار نے بند کو بلوئی اے سمجھو دا دیش سے جوڑا رابطی آپ دیتا پہو بہت چھتائے ہو بابا بابا ہاتھ لگا دیا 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 موسیقی Thank you.
ستة مقابلة
سندھ جو پہلوان ہاتھ دبا پنجاب کا پہلوان ہاتھ منی کوش وا پہلوان ہاتھ دھران جن مقابلے تے وارا جتا اندر بہرا پکڑو میرو بچو بنانے پاسا پتا ادھا کمن میں کیا بڑا دا تگڑا دی ہنے بمان تو چھڈنا ماسرو تیرا کنن تاگ نکی پرن نماز نکی بدن باگ لا ہوتی بے لاگ ادب گا تیرا سندھ دھرتی جا بابر شیر کو لانا ان جو ادمین آئے
مبارك هذا بلغة مبارك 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 بدر بدر بدر
মেরে ফেলে পায় সবাই বলতেছে মেরে ফেলে বলতেছে বাবা লাগাও مهرباني كريم كيف مان سجيني كانا سبدار جاوة توجه ندري باجو نام ومتھے بدا دے يعني اتماع بدي معصومة مهرباني كريم تاہی پولیس جدا میں جو تا ندري سانا کرد آئے مهرباني كريم جو ندري ہو جو تو حدا اسانا جو بیدو ستے جی برا حلا برو جان پورے کے مطلب مارو برو جو بیدو ستے جی برا جبل خان ہے راجہ جی مہربانی ہو پھر سر منائے ہزار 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 ادا بتا دو بڑا بڑا بابر صاحب نے تو بڑا بڑا برکت ملا رہی ہے ہاں صاحب نے نہ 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 بڑا بڑا وہ تیرا قربان ہو جے لوگ سر جت کا ڈاک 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 صاحب جت کا ہے قربان ہی قربان والے ہو تے بڑا بڑا مطار صاحب مہربانی مجھے بہتر نام متاثر دی میرے نام پر ائی تو چتھو نام دلانے تے فلارے مہربانی چتھو فلارے دی اچھے نو شیخ اچھے شاہ شبانی اچھے شاہ باشدی دارو رو رشن کرو دلدار گل ماریا وارے راشد دی کھجاوا وارے صدام ملا رزاق ملا ساگر جڑے اپنی بھلا بیان نہیں بھار میرے سنی گرو بابا بیان وا بارے وا بھاجو گھما گھما اے رو وا بیان وا تیرا وار خان چاچر وا وارے چاچر وا اندر بلوچ بارے اندر بلوچ وا بلوچ سان دا بیان اندر بلوچ بسم الله الرحمن الرحيم
بابو شاہ جو پہلے آنا شب آنا چوتے ہی بابو مار جناب ہے جنہی اوپر لکھے تھے وہاں شب آنا شب آنا کے نام دیو ہاں ویسے بابو کے میں نظام آنے کے اسا ایسے تو جو صاحب جو صاحب انجا آئے جیسی بادی ہے جو مبارا منا آجر میں پارا ہے وہ ملا شدی رہا تاریخ ہو ہر کے جو در ملا ہو ملا رہا بلا صاحب بلا شاہ بلا ماچی ماچی ہے سید امتی ہے سید اچھے رہا ہے بھٹی بابا بابا عطا کیا پڑے گئے پلی سارے ملا جاؤ تو اسا ہے صاحب نے کہا بھٹی ہے کہا اسی جو اسا نہ پڑے گئے تھا سیٹے مقابلے میں پہلا آنا ہے تمام بھلے پانی دو ہے نا سید گلاب شاہ پہلا آنا نے گلے ماچے حاجی گلاب مداری کے اوپر تو پیش کرے حاجی گلاب مداری صحیح ایک کا فوٹو کا دیا دو تو مرے ہو تو کون دو ہنی خاشم چھتو نصر دل کی عزت ہے अल्लाह साहब छोटो देखो जमाने वालों में बच्चे छोटे ओ साहब ऐसे करते हो साहब और जो भी बार मारो पहला सेल गुलाब साहब पहला बच्चे पहला सेल वेरा वेरा बार सेल दवा बार बच्ची हो बार वा माची माची हो बार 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 सेल दवा बार बच्ची हो हाँ माची जगह सही है चंद्र तब कन्या तब केलो कोल करी दोगे माची जगह सही है चंद्र तब बींटे तब गंदे बींटे तब गंदे बींटे तब गंदे बींटे तब वाह वाह पापा ने जिसे तो बने पड़े तो लाने जी जिले के सतरे से के विदान से वहाँ पे लाने वाह अन्य आने हरो दाय आने वहाँ पे लाने वाह वहाँ सजाने वाह वह وزن گئے ہاں سجاد ہے مل ماری سجاد اکتب پہلی نہیں بھول مارے کھانے وارا تمہوں بھلی مارا مارے کھانے وارا تیرا راجہ شر گھنا پہتے لطیفہ مکافی مدھائیان ایک روچ میں وہ چندر مانو رہنے ہو انہیں چار شادی ہوگئے ہیں چار ہی ماہی مری ہوئے ہیں بھری پارے میں وہ اٹھوڑے میں دھاگی ماہی انہوں نے پنجے مر سمارا وہ سب نے صلاح آگئی کہ بلا نے چندر جنری جن شادی کرائیں جو تھوڑی آدھے وہ ٹھیک آ ایک روچ مری لوگ دمر رہنے ہو گن جی سر جی انہیں چندر جنری جن شادی کرائیں رات جو ملو گھرائے نکاح پڑھائے لامہ نے ہر گوانے لیو تو صبح جو خبر رکھنا سی صبح تھی اور بارے بارا قدر تھا تو جو دیو خبر دکھا رہا تو چندر جنری جی شادی تھی انہوں نے کیر بریو اوٹھا بار جولا آجے مہربان سن چندر جو بجے رہا چندری بجے رہا جو ملو نکاح پڑھو اور آت مریو پروان زمیر شیدی زمیر شیدی الحریف سمبانی انہیں ملے دے تھوڑے فجو تھی دیو چکم سے فرنو ایس جے سویت سے آلارے زمین خان ایسے کو فیسے ہوں ملے دے کمول دے ہوں آہ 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 تاری تاری میں تاری ایسے تاری ایسے تاری بہت ہی ملے تھی بہت ہی ملے تھی آہ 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 جہدی ملتی مہربانی اسامہ سرنگی کے سام بتاؤ کے بہن دیا بھلے گھنی کیوں کو جو اسامہ گئے سبی برابر بھائر رسائے میرے سمجھ جو ہے کہ اس اسامہ بھائے شمبانی بھائے بھل رہی تھی آگے سبی شبنی کو جائے گھنے بھرتے ہو نابرے وہاں تیرے بھیلا وہاں تیرے بھیلا تیرے بھیلا سائن کرے میں بھیلے ہیڈا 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 اوڈا پولیس آنے سامنے کرے میں بھیلے میرا بالتے بولا ہے
Not a
سامي جاهاني وكاسة مالتنيا روبوتاي ونجي بريكارا ويطيب كارو بابوتاي ادا عارف ملا امام جدر بابوتا بريكارا وكارا مالتنيا علي خان چندبلي علي خان چندبلي عارف ملا بارم ملي علي خان چندبلا ملا غير مانتر جسو فقلو خاري جيبا بكتي باري باقي رہنا باقي جيكو چھنے گا ما مغل بے انہیں گاری رہا حل حل نسو تا صحیح فگو داری رہا برکت میرانی گلار شبیر شمباری شمباری میرانی میرانی شمباری شمباری میرانی وا ترجمة
موقع جو فائدو گا ہوتا ہے
Thank you.
شهدان قطير مل ماريا زاهد ملك اگه مل ماريا ادا تمنت ملا هو رتو ادا ادا پلان ہے اشاری اشاری بچاپے تھے یار خبر کا پیدی هلو هلو بطن مكا کرو تاري هدا زرکار مارو مصطفی مصطفی
مصطفى تو ريسايت کردا پرتی پانی والا پرے دے اوپر پانی والا او قران کے من پرے دی پر جی ملنگ جا با چاٹا لگے نہیں پانی پانی حقیقت دا دسن والے تے کاشا دی دی گل پران کولا تلا سرداری انہاں کے بھلی کار آئے شاہ ارباب شاہ گل حسن ملا جو مجھے مرشد آئے شاہ شہر جو گادے دے شہر آئے پیر شاہ ارباب شاہ جو بھی مہربانی ہو تمام ادی شخصیت فقرات مولا حسینی پیر شاہ ارباب شاہ شاہ شہر جو گادے دے شہر آئے بولا سر بلا اجا مرشد بلا ہو اے مل لے لو اے تا مصطفی ہو اے اچھا تا بول پیا بابا ایکڑو منٹ دسو تے صحیح مجا چانی حالت دسو مہربانی کرے کرسی تو دیکھو ادا اکبر بنا جو مجھے قابل احترام پیر سائیں ارباب شاہ ہو جی مہربانی مجھے نا کروڑ انعام سائیں جی دعا ہی کافی ہو جی مہربانی ادا پوتے ہو مہربانی کرے مہربانی کرے پوتے ہو ہر کا قبر ادا پوتے پوتے تو دونوں بارے زرداری کری دو حاضر ہے دونوں بارے بنے زمیر شدی تمام بڑا مقابلہ کری آئے تمام سوہ راؤنڈ کدی آئے یہ نصیب ہے خدارہ پہتے تھے خدارہ پہتے تھے ممتاز بھا ہے وہ قربان مارے تیرے تو قربان کریے کئی مل مارے بلا کے مہربانی کرے تھوڑا پوتے کھچا کے مجھے تھوڑا پوتے چھا تھی ہوتا کہ مدد تھا بیٹھا ہو خدا رہی ہے نکے خدا رہی ہے نکے کرو ٹائم تھوا سائیں اللہ سے زردار حاجی سبالا فل مندر والے صاحب زیارت کراؤں والے زرداری ہر ہے زرداری رانا کے مہاراج تھیندا سوا لکھ زرداری تھیندا او تو کے وٹھ موجا سے رات ول دھما کر سائیں دا سی چاچن مامن پھوڑ نہ سن سن لائی جی او رات راو جی او کون ہے جی او کون ہے یہ بات تو کرو ان کے پانی بھرنا ہے پہلان علی گل ماچی پہلان خان احمد دیدار جمال جوئی شاگردار بڑے ہاتھ میں گرا کے سوارے دوڑ میں حالانکہ ملک پنج دور جو پھلو تھی گزرا ہے یہ سترہ پانی دلے جو سوارے دوڑ ماچی مول آئی آئے پر بند بھگو خلاقوں نے غدی جارے کھانے وانے گے پر ماچی بیٹا نے کوئی آنا زور جا زاری زور جا زاری ساری زور جے گیا
تمام سوڑو شاگر کا مکاری شیدی جو
الله عليه الله عليه بابا عليه بابا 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 كل رجل يكتب كل مديون تعالى على برسل أتتلا أتبي تنتجر بيتار ناري على برسل شو موت كرتر ياتي قدران على برسل وقرانا تعالى تربا من سمرا الله بلا قربان رد اچھا پہلا نے پہلی ملتی اشد آشدی دیدار شر اشد آشدی أني أدو يا أني أدو. كنا ناقه يا أنشاليا. ما نلبه هون. فارى با أستار بير أم كاش كني. ملتي. إيه سمجه كرم يا أري هدي يا أري. إيش تدو ركيد ركيدو أنا كندي من. أنا دوشي لا دو. تكو موسى كنا كا مودي باي. أبد جبار أورس ويندوستو. كاش كني كراجي كا. ست مقابلہ لاکھے لطیف سرکار جو اج جو آخری الوداع ملاقات پہلا کل کورے جو کل دوستو سب جا بجاتے ہیں اب میرے سر سے لگے سارا گدا پہلا نتی ملا تمام کے سونے پہلا جو پٹا ہے نام ہے علی بخش ملا جو پٹا ہے دیکھو شاگرد دوسا یعقوب شیدی جو لطیف ملا عزیز کاش کے لیے گلانے بھی جو یہ آخری دھاگا میرا میرا چاچا میرا ٹوپیارا میرا ٹوپیارا میرا تمام پیارے پیارے نتی ملا کھٹے زلے گا جنجی تمام دی لیٹ مانڈا ہے شجاور ٹھٹو حیدر آباد تبتین ہر علاقے میں آئینا پہلا آنا کلا نبی شدی جو آخری شاگرد آئے عزیز کاس کے لیے شاگرد آخری کئی بر واجی شیخ ہے ست تو مقابلو داری تبت ہے اسا غلام چل شدی جی تے زمیر بنا جو شہزاد بچو ہے پانے پی آری تبت ست تو مقابلو پہلا کلر پہلے آنے استاد قربان رکھنا تو گو رہا ہے حبیب اللہ بارن خرزن دے وارن دابے پروی آخری پاری انہیں جو آخری پاری ہے آخری پاری میج برسا پاڑلو پیار بان کلر ناریا پاڑلو اتا بیا بیو بیا بیو گھرانے بیو گلام قادر چاندیو سانگر زلے جو پیارو ناصر آئے عبدال قادر چاندیو بتائی مہربانی کریں بھی پوچھے کرو بھی جگہ گیا بٹھائے دوسرے ملک کے تاچن ¡Vamos!
سخت مقابلہ ہے سخت مقابلہ ہے حملہ لا وا پٹرا وا پٹرا وا پھٹا ملا جے پیڑ کرے کوئی واری شہدا شیتیا وا امی عائشہ دا نورا رخ مدار گو بس تھی او پاڑے گری اي مولاك شيتي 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 اي مولا هدري نرى هدري نرى هدري نرى هدري نرى لتي نرى لتي نرى لتي نرى لتي مولا هدري مولا هدري مولا هدري مولا هدري بارمان انا زرداري انا هريم انا بارمان رامشيدي اي بارمان اشفاق بردي بردي نكلا يا بولو نكلا لا
حالي بلو صاحب لكرو صاحب نظر جاستر صاحب وعطلا شمباريو وعطلا شمباريو بوتي دن آبا پر قاستر صاحب مظر صاحب جو شهزادو دعب دوستر صاحب سبعي کر جو آئیم انا جو جو مهربانیو دوستر جسی داڑی چونڈی یہ نتیجے جسی دائی مبارک ملا داتن میر بر جیکاب پیری قید اتائے صاحب موجود رہن دی دادی ٹوٹی دادی گالا جیسی الیکشن ہوتی اچھا میں تیسی تائی مبارک ملا اے داتن بھجن ہوتن دے ہوں گا جیسی دادی ٹوٹی دادی چونڈی جی آئی دن حلف نامو کھو انہوں کا پہن جی رزائن تھی دی اتار پیرا کاس کے لی بلتو سو کاس کے لی سبری دوستوں نے مہربانیوں لتی مجھے آخری لمحہ अरे भाई नन किवे आ रहे हैं तू यहां नाम भाई करी होशियारी सोलंगी सोलंगी केड़वा माची माची सोलंगी ना तो ज़्यादा है ज़्यादा माची है गरीब है ना माची है सोलंगी सत्ता का बड़ा होशियार माची पैरार कारवां पैरार इधर माची आप पैर मल माची माल चुका है वहाँ के हाँ इधर कोई माल के सत्ता मुकाबले हो उसका भी है जो तैयार नहीं जा रहा अगर तैयार हो मार्ग में करें शॉट होशियारी माची ताईशामों पर तो दोस्त आई है अतामीर समझना पड़े तो कार करें बोल मला करो शामों पर तो मल इसी जगह मेहरबानी करो परार कार्यवार आप ट्रिक गन्ना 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 मल साबेरो अल्लाह वाला पहला ने शायद शरे पहला चचर फजर ने मर मोला ना ओ साय फजर ने मार चचर दे रे इराना ओशरा ओशरा हेलो ओशरा इराना इराना वापला अली दोनों मुने रिकास करेगा अदा कहनी यार हो जाके के उज़बन जी तब मैं बारे करे नंदरे माँ सत्य जी पहिया उन्हें कहते से तो हो जाए कारीगर उन्हें क्या पीला सारंग बत्ती घर में पड़ा तो जग उत्ते हो गया कितने तारों पर सारंग जी माँ उपयोग ने कितने उज़बन सामु परे तो चाचा सीधा पानी बनाओ तो कोई मज़ो भेज दे ना पानी आ रहा है वो ना था अरे बाहु अकीमल सिटी मारा भाई उनके नाक रहे हैं अकीमल सिटी मारा और इनमें नहीं चार मंद लग रहा है कोई मत कोई मत बासम हकना करो ना हकी गाला ताबार के ये भाई मनुष्य जो हाँ भाई कौन है भाई कौन है माचिप कौन है ऊपर बलाबलाना बाबा पहलवान मलने तेरे हो प्यो हो ना ये जा साहब पहलवान हो नौ चौने हो
تاجي بدرا جاكي مجي ماجي اندي انو كجي وطو رات يتي تي آن غدار غلم اسايا كلا وي آن بكتا مرو نكو پاتي تي آن يو پاني بي آن تاجي يبو کلا جا بيٹال حتى بجا بيٹال تاجي بستر دا وچا دو سنی رو لا بچا بيٹا دا هارا هارا جا جا هارا بچ حاجة بالي هابرا هابرا مراتو بلو جس طرح جو ہابرا ہابرا آجے والی نتا کل سن بنا تو جو وہ پوش کی پتو محبت اللہ بتا شے پر بھی سمجھی سکی دو باج سوچے سمجھی پر سے ہوشار دی پاری شخص ہے سبتر علمانی ورا مرتلا مہر میں پوتا ہے انہیں ٹیم پوتی حسن ان مہر او چاچا او مار خدا ری پنی پیر پر نتار ہونی کوری مارے رجان کوری پہلا رجان کوری مارے عرفان بروئی گئے پہلا بھائی بلو رجان کوری وارے کوری تو جی زوری علی کو لما چھے گے صدقے میں کیا ہوں وہ ہے یہ آنگر کی نو شین نہ کر رہے اچھو میں تاہر تاہر شروع لگو بے اچھو کھانے وار کے دادا کھانا چھو بیٹھو پیسہ بھی رہے ہوں اچھو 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 میں نبرو نبرو مہربانی کے نبرو بھائی نوجوان ہے کرو کدے کرو بوٹے کرو وزن خاجہ بولی خاجہ بولی خاجہ بولی خاجہ بولی بابا بابا خدا رے قسم تے شریف وہی سے دیا کدے کو پے کو کرے ہمارا ڈگو کھڑا ہو گیا بڑا جو رشید کرو ہاں بابا
Thank you.